مع مريم لليوم موضوعنا من امبارح رح منكمله عن ذكرى تكريس لبنان لقلب مريم العذراء. اهلا وسهلا فيكم من جديد. بيسرني رحب بالاب الراهب المريمي الاب بولس فهد، اهلا وسهلا فيك. الاب بول ماريا سياج المسؤول العالمي عن رساله سيده جميع الشعوب بونجور. وسوزي الحج الممثل العام باللجنه البطريركيه للتكريس. صباح النور. صباح الخير. امبارح ابونا حكينا عن هالايفنت يلي كان عم بيصير امبارح، يعني المسيره يلي صارت، وجبتوا لنا شويه صور هلا رح نشوفهم اليوم كيف كان، ولكن مكمل هلا على 3 ايام سجود. كمان بدنا نحكي عنه. رجع ذكرنا بالايفنت ابونا. اذا هو لمناسبه تكريس لبنان لقلب العذراء سنه 2013. هيدا الحدث اجى لحتى نتحضر مجددا لتجديد هذا التكريس. لذلك كانت الاحتفالات امبارح، وخاصه الحدث المهم هو مساج رساله العذراء لجميع الشعوب، سيدة جميع الشعوب، يلي حامل هالرساله الاب بول ماريا سيجل من 25 سنه عايش مع الويانت، وكانت هي امه الروحيه، وكلفته اكيد بهالرساله هي ليحملها الى العالم. وهلا هو بيوضح لنا اياها على أكمل وجه. أكيد بدنا نحكي شوي عن هالظهورات وأهميتهم ورسالتهم. Mon père, vous avez vécu les apparitions, vous avez étudié ces apparitions, analysé. Qu'est-ce que vous pouvez nous dire? Qu'est-ce que la Sainte Vierge a voulu? Qu'est-ce qu'elle nous a demandé? Quel est son message pour nous aujourd'hui? Ça qui est le plus impressionnant dans l'apparition d'Amsterdam, qui est reconnue par l'Église, les évêques, je vous montre tout de suite une image des évêques d'Amsterdam. Ça qui est important pour les évêques, pour les prêtres, de savoir que les apparitions sont vraiment de Dieu, ça veut dire vrai, c'est pourquoi on peut parler, et ont permis la dévotion publique de cette image, la dévotion publique, c'est pourquoi on a pu faire aussi hier la journée de prière à Harissa. Alors, cette dévotion de la Sainte Vierge avec les titres « La Dame de tout le peuple »,« La Mère de tout le peuple » nous montre, et ça c'est impressionnant, que la Sainte Vierge est vraiment mère pour tous. Elle aime nous tous, sans exception, sont ses enfants. Et elle nous aime, même ceux qui ne croient pas, les incroyants. Beaucoup plus alors ceux qui ont une religion, par exemple, hein? Même nos frères juifs, nos frères, elle-même est juive, alors nos frères musulmans, tous, elle aime tous. Et elle désire que, et ça c'est très beau, elle nous éduque à l'amour, elle désire que cette image qui décrit bien sa maternité, quand tu regardes l'image, tu comprends et tu réfléchis. Pourquoi elle est mère? Elle explique même que cette image, ça peut mieux expliquer par Boulos ou Sousi, pourquoi la Sainte Vierge est mère? Parce qu'elle a souffert pour nous. C'est pourquoi elle est la co-rédemptrice. Elle est médiatrice de toutes les grâces. Vous voyez les rayons des grâces de la rédemption et du paix sortent de ses mains. Et ces rayons tombent sur le troupeau de Jésus, sur le brebis. Hier, vous avez dit, vous avez pensé, ce sont les nuages. Les nuages, voilà. La voyante elle-même a pensé, ce sont les nuages. Et la Vierge a dit, non, ma chère, ce ne sont pas les nuages, c'est le troupeau de Jésus. Donc la voyante, c'est cette image qu'elle a vue et qu'elle nous a donnée de la Sainte Vierge. Je vais juste traduire, puis sinon je vais oublier toutes ces informations, mon père. Vous devez traduire. لكن الأهم بيقول إنه هالظهورات هن ظهورات مثبتين وحقيقيين، من خلال الصور بنعرف إنه صاروا والكل اعترف فيهم، وهي الأم لكل الناس ولكل الطوائف ولكل الشعوب. ومثل ما بنشوف بهالصورة بأنه هي فاتحة إيديها للجميع، حاضنة كل شعوب الأرض وحاضنة كل هالخراف يلي بيبينوا هن بشكل على كل حال بشكل غيوم، مع شعاعها يلي ممتد على الكل. وامبارح حكينا كمان أبونا عن قد ايه كمان في اتحاد مع الصليب مع ابننا يسوع المسيح لحتى يكون في هالرحمة
هالمحبة هالأمومة كمان لكل شعوب الأرض. سوزان بدنا نعرف شوي عن الإيفنت قبل ما نرجع نحكي شوي عن لما ياخذوا تويلي بيبل. أكيد، لكن امبارح تكريم سيدة جميع الشعوب كان ببازيليك سيدة لبنان حريصة. ترأس الذبيحة المطران شكرا لنبيل الحاجي اللي هو كمان رئيس اللجنة البطريركية لتكريس لبنان والشرق لقلب مريم الطاهر. ولكن قداس الأحد حيكون يترأسوا صاحب الغبطة والنيافة مار بشارة بطرس الراعي، مع كمان لفيف من الآباء الأجلاء وأكيد من أصحاب السيادة الأساقفة والبطاركة. فحيكون عيد التكريس نهار الأحد 3 حزيران على الساعة بعد 11، يعني بعد 3 أيام. فامبارح إذا شفنا الصور، مرقوا الصور، هيدي صورة سيدة جميع الشعوب موجودة بالبازيليك، اللي بدي أقوله رح تضل موجودة بنهار التكريس الساعة 11، يلي بندعي كل المؤمنين. هلا يمكن في ناس بيقولوا طب ما كرسنا لبنان، شو بعدكم عم تعملوا؟ طب ما كل يوم بنتحمم، كل يوم نرجع بناكل، وكل يوم نرجع بنعيد وبنصلي. عم نشوف الصورة، عم نشوف شوية نعم. صور من امبارح كمان. هيدي كان في عجقة سوزي. الرسام ابونا بولس فهد بخبرنا عنه، هو اللي رسمها ومشكور، وحط الأرزة. هيدي أرزة لبنان، وهي أصلا من الآب مريم العذراء يا أرزة لبنان. وهلا ابونا بولس بحب يقول كلمه عن الرسام لانه بيستاهل، والكشافه مشكورين، وبوت بوردو يلي نظموا امبارح الاحتفال كان رائع، وكانت البازيليك حقيقه مليانه، وكان في محاضره للاب بول ماريا سيجل. هلا بعد امبارح بعد القداس على الساعه 11 انصمد القربان يلي نزلنا فيه بزياح من البازيليك بمعبد ام النور يلي هو تحت شخص سيدة لبنان. نعم، على كل حال اكيد امبارح كان في حشد كثير كبير. وشو اهميه ابونا هالاحتفال بالذات؟ مشاركه الشباب، وكمان هاللوحه يلي بدنا نعرف كل تفاصيلها ايضا. اللوحه عملها حبيب خوري. نعم، هو اللي رسم لنا سنت تريز بسهيلي يسوع بالبحر والتلاميذ خيفانين والبحر هايج عليهم ووعوا اخر شيء، مع انه هن بحاره بس ما قدروا عملوا شيء، وحط ايده بالبحر. يعني البحر مبارك من الرب، حط ايده فيه وقال له اسكت اخرس. ثم مشي على البحر يسوع. بيهمني البحر اليوم بيستعملوه الناس لامور كثيره، وهو مفيد جدا. نحن دارسين هيك وضع روحي عن البحر. الامر الثاني المهم انه اللوحه بتمثل الارزه، لانه الارزه هي دائما رمز للعذراء مريم، الاترنيتي، الخلود، يا ارزه لبنان. وشيء فريد انه نحن بلبنان بس بنقول هالشيء هيدا. بدي اقول انه امبارح كانت الكنيسه ممثله بكل الكنائس الكاثوليكيه بلبنان، مع ممثلين عن الارثوذكس. يعني كان حتى في اسقف الارجنتين، والبير فادي بوشبل، الاباتي فادي بوشبل عن الكولومبيا. كل هودي كانوا حاضرين لاول مره بيكون هالمجموعه، والبازيليك كانت بهالشكل مليانه كلها. نعم، الناس عم يودعوا شهر ايار بحضورهم هالاحتفال الحلو. نحن امر كثير مميز. بس بدي اعلق على كلمه، العذراء بهالصوره سيدة جميع الشعوب. ليه؟ العذراء هي ام لكل واحد. ليش؟ لانه اراد الله ينفتح على البشريه بهالطريقه، انه يختار من البشريه شخص يكون يمثل هالبشر، هي العذراء مريم. لذلك كل واحد منا له حق يقول العذراء امي، ما إلي حق احتكرها انا وحدي. اذا هالامومه للعذراء اعترفت فيها السماء، والسماء ارادت ان تكون صديقه البشر من بعد الخلل يلي صار بخطيه ادم وحواء. فلذلك العذراء مريم هي امنا وام البشريه كلها سوا. Mon père, quel est le message que vous voulez donner au Liban spécifiquement? Pourquoi aujourd'hui? Quelle est l'importance de votre visite au Liban et de la conférence que vous avez faite hier pour les jeunes? Peut-être le centre de cette visite et de cette journée de prière était faire comprendre au peuple libanais qui est très marial et qui vit ensemble avec nos frères musulmans qui aussi vénèrent Marie comme mère de Jésus, que nous vivons ensemble paisiblement, que nous nous aimons mutuellement, nous avons une mère commune, même si nos frères musulmans ont une autre compréhension de la Sainte Vierge. Mais quand même, elle est leur mère. Et
si nous offrons cette image même aux musulmans, eux acceptent volontairement. Ça a été le message un peu. Et si nous prions ensemble cette prière, je suis convaincu, si nous tous ici, nous sommes des différentes religions, même des soldats, même ceux qui sont agressifs, même qui sont, comment dit-on, fondamentalistes, si nous prions cela ensemble, cette prière, la Sainte Vierge rend impossible la guerre, impossible. Même si nous sommes ici, même 10 personnes qui veulent nous attaquer, ou nous voulons attaquer, aucun, par cette prière, vient tellement l'Esprit Saint en nous que aucun ne pense plus à attaquer le prochain. Donc c'est la paix. C'est la paix. C'est la prière de la paix. Oui, c'est la prière de la paix. Et vous, hier, vous nous avez dit que vous, pardonnez-moi que j'ai trahi un peu votre secret, vous m'avez dit, Rania, que vous priez chaque matin pour la paix dans votre cœur. C'est pourquoi on veut vous donner aussi cette neuvaine, traduite en arabe avec des photos comme l'image partout dans le monde, à Pakistan, au milieu de nos frères et sœurs, à Corée, à Japon, Colombie, Brésil, partout dans le monde, et divulguée. Et ça montre, par exemple, vous voyez ici, ça c'est l'archevêque Garmon de Téhéran. Il aussi, pendant une journée de prière, il a bien compris combien c'est important de divulguer cette image aux milliers de frères et sœurs musulmans. Ça, c'était le message central. Faites ça que la Sainte Vierge nous donne. Elle nous a offert une image que nous pouvons divulguer. Après, je vais me demander les permissions si je peux offrir à tous les hommes ici qui ont la barbe comme les apôtres. Je ne sais pas si vous êtes musulman ou chrétien, importe. La Sainte Vierge a dit, donnez cette image. Tout le monde sera ravi, mon père. Merci, je suis content. Avec cette prière, l'explication aussi, parce que les patriarches... Nous allons lire oui, merci. aussi avant de vous voyez, le patriarche du Liban, il a donné l'imprimature pour cette prière. Il aime bien cette image, et spécialement les merveilleux titres, mère de tout le peuple. لكن بيقول انه وجوده بلبنان هو وجود كثير مهم لكل الناس لانه تحديدا لبنان وامبارح كان في محاضره بهالمجال مثل ما قالت لنا سوزي كمان انه قالوا بلبنان تحديدا هالبلد المتنوع المتعدد الطوائف يلي الكل فيه بحبوا وبيجلوا وبيعبدوا السيدة العذراء. اليوم من خلال هالرسالة من خلال هالصلاة الصغيرة يلي موجودة ويلي أرسلتها السيدة العذراء هي وطلبت منا هي إنه نحن نصليها يلي من خلالها بندعي إنه الروح القدس إنه يعطينا السلام. وبيقول الأب إنه إذا كلنا بنصلي هالصلاة مستحيل يكون في أي حرب بين أي شخص والتاني أو بين أي بلد والتاني. ورح بيوزع لنا على كل حال هالصورة إن شاء الله نحن دايما بنعيش بها السلام. هيدا شو أهمية النشاطات اللي بتقوم فيها اللجنة يا سوزي؟ يعني دايما عندكم نشاطات كثيرة نعم. لكن اليوم بالتحديد وكيف تختاروا كمان الزيارات الأشخاص البلدان اللي بتكونوا عم تدعوها للبنان؟ نعم، أول شيء اللجنة البطريركية للتكريس طبعا عندها رئيسها المطران شكرا للحاج وأمينها العام الأباتي خليل علوان يلي هو بذات الوقت رئيس لجنة اسمها روزري أون وهي اللي نظمت هلا ثلاثيه السجود اللي بدها كل المؤمنين يتوجهوا لحديثها. يعني 3 ايام بلشوا امبارح 11 بالليل وبيخلصوا 11 الصبح. قبل مباشره من بعدها بيتوجوا بقداس التكريس مع غبطه البطرك. دونك كيف بننقي في فريق عمل كثير كبير يلي هو دائما بحب وجه له التحيه هن الجنود بحريصة مزار سيدة لبنان حريصة ورئيسها الأب يونان عباد. هالفريق العمل يلي عم يشتغلوا ليل نهار. طبعا في مشرفين دايما عم تقولي لي كيف بننقي. اهم شيء نحن بنرجع لمرجعنا الاول والاخير الكنيسه. يعني نحن وقت رحنا السنه الماضيه على فاطمه مع غبطه البطرك طبعا هي الظهورات هي مثبته من الكنيسه. يعني نحن تحت جناح الكنيسه الكاثوليكيه أكيد. والاباء الاجلاء مثل ابونا بولس فهد هو اللي عرفنا كمان على سيدة رسالة سيدة جميع الشعوب. هو باتصال من مدة كتير كبيرة مع الأب بول ماريا سيغل. نعم. فنحن وقتها بتكونها ظهورات مثبتة من الكنيسة. نعم. هيدي أول خطوة وأنا بدي يعني أدعي الكل هلا. نعم. المهم يروحوا يشاركوا بقداس التكريس الأحد
3 الشهر بعد يومين 3 الساعة 11 بعد بكره يعني. وكمان يشاركوا اذا بيقدروا بالسجود، لانه قمه الصلاه هي السجود وبدي اعرف للقربان. كمان قد ايه اهميه السجود كبيره بالنسبه للناس من الابولس، يعني السجود يا ريت هيك بتعطينا بكلمتين اهميته وليه بيصير. يعني هذا سؤال مش هين، مشكر الله عليك عم تسالي. السجود هو العباده لله، هو التسليم لله. وربنا اللي مرات كثير يوبخ الرسل على قله الايمان، قال لهم كل يلي بتسالوه بالصلاه يعطى لكم. ربنا بلحظه هدى البحر، قدير يهدي العالم كله بلحظه. انا بدي ارجع اقول انه هالسجود هيدا هو الوحيد المقبول، والعذراء مريم هي ساجدة معنا قدام القربان، لأنه هيدا ابنها ما بتتركه أبدا، ليلا نهارا هي حده. ونحن بنعرف أنه عبادة القربان هي الخلاص التام. بلا هالعبادة هيدي ما في إيمان قوي، ما في شيء، كله بارولي بصيروا يحكوا. لا السجود والاستسلام. أنا بسجد يعني أنا مسلم حالي لله. أنا بطلب منه بثقة، هو بيي، أنا ابنه. أكيد. أبونا نحن انتهى وقتنا، بس ما بعرف إذا بنقدر نختم سريعا بهالصلاة مع حضرتك. بس بدي أشكر ميرسي بير بول ماريا سيغال، سوزي الحاج والأب بولس فهد لوجودكم معنا اليوم. بنختم بهالصلاة. تفضل. بسم الآب والابن والروح القدس الإله الواحد آمين. أيها الرب يسوع المسيح يا ابن الآب، أرسل الآن روحك على الأرض. أسكن الروح القدس في قلوب جميع الشعوب لكي يحفظوا من الفساد والكوارث والحروب، لتكن سيدة جميع الشعوب الطوباوية مريم العذراء محامية لنا. آمين. رانيا، هيدي الصلاة لحنها المؤلف موسيقي تينور جابي فرح، وصارت هلا موجودة على اليوتيوب. الناس أحلى بتعرفي وقتها بتترتل بتنحفظ بسرعة. فكمان شكرا نشكر كل اللي تعاونوا معنا، وأكيد مؤسسات الإعلامية وعلى رأسها الMTV. شكرا لكم. ميرسي. رح ناخذ بريك صغير وبنرجع.